بسم اللہ الرحمن الرحیم، ایاک نعبد و ایاک نستعین۔ سب توں پہلے تمام بھراواں کوں میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرنا تساں سارے بھرا ٹھیک ٹھاک خیر و عافیت نال ہوسو۔ میں تہاݙا آپ the host Ahmar الطاف تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل چلتا پھرتا شہزادہ۔ ٻہوں ٹائم توں بعد، کجھ ݙینہہ توں بعد غیر حاضری آئی۔ کجھ وچ فنکشن وی ہن، او اٹینڈ کرݨے ہن۔ اوندی وجہ توں یقین کرو کہ ویڈیو وچ نہیں اپلوڈ کر سڳے۔ باقی انشاءاللہ اڄ توں انشاءاللہ ویڈیو ضرور اپلوڈ کریسوں۔ ݙو ݙینہہ بعد آپ دی گݙی کول ونڄݨے، اوندی صورتحال وی ݙیکھݨی ہے۔ تے باقی انشاءاللہ اڄ توں ویڈیو سٹارٹ کریندے پئے ہیں۔ ٻہوں بزی ہاسے، یقین کرو میں کہ سارے یعنی کہ نا جیڑھے ویور ہن نا، ساݙا ویٹ تاں لازمی کریندے پئے ہوسن، کیونکہ زیادہ نہ تاں تھوڑے لازمی کریندے پئے ہوسن۔ تے باقی انشاءاللہ اڄ دی ویڈیو تھوڑی شارٹ کٹ ہے، تے تہاکوں او انشاءاللہ ݙکھینے۔ باقی ونڄݨا کتھائیں کائنی، رہوݨا ویڈیو دے اینڈ تک ہے۔ گݙی دے کول انشاءاللہ گݙی دی ویڈیو اپݨے کول پہلے موجود ہئی، میں کہ او ایڈیٹنگ کر تے نا ویور کوں ضرور ݙکھیساں۔ اڄ تہاکوں ݙکھینے اوہا ویڈیو۔ ونڄݨا کتھائیں کائنی، رہوݨا ساݙے نال ہے۔ اچھا ویور، اے پہلے 3 فٹ the نا پیس لوایا ہے اساں آپ the frame دے وچ۔ تے فریم جیڑھی ہے نا، او تقریباً ساری خراب ہے۔ ایں پیس دا ساکوں خرچہ ایکسٹرا پئے ڳئے۔ تے ݙیہدے پئے فریم، سارا فریم ڳلا پیا اندروں، ݙیکھو، چیک کرو۔ جیڑھے پہلے والے بندے ہن نا، اللہ تعالیٰ انہاں کوں ہدایت ݙیوے، او سریے رکھ رکھ تے وچ ویلڈ کرویندے رہ ڳئے۔ یعنی کہ فریم دی مکمل ریپیئرنگ کائنی کرویندے، جگاڑ لیندے رہ ڳئے۔ تے چیک کرو نا، فریم سارا ڳلا پیا، اندروں ٻاہروں اے ڳلا پیا، ٹٹا پیا اتھوں۔ ایں سائیڈ توں وی ݙیکھو، فریم سارا ڳلا پئے۔ تاں اساں رابطہ کیتے استاد نال کہ فریم دی کیا کنڈیشن ہے۔ استاد آہدے فریم جیڑھا ہے، ایکوں ریپیئر کراؤ تاں رسک والی ڳالھ ہے۔ چل ویسی لیکن والی رسک والی ڳالھ۔ چیک کرو نا کنڈیشن کیویں۔ استاد صاحبان نے آکھے کہ بہتر ایہو ہے کہ فریم نواں تیار کروا گھنو۔ تاں ساݙا وی مشورہ ایہو ہے کہ اساں آہدے ہیں کہ گݙی ساݙی یعنی کہ نا بالکل یعنی کہ نا 100% اوکے ہووے۔ اے ٻاہر the condition check کرو نا۔ تے سوچا اساں وی ایہو ہے الحمدللہ کہ نواں فریم جیڑھا ہے نا گݙی دے وچ رکھوینے ہیں، تیار کروینے ہیں۔ اے سارا گیئر لتھا پئے سی، تلے سارا گیئر بکس لتھا پئے۔ اچھا، تے ساکوں یعنی کہ نا مشورہ استاد نے اے وی ݙتے کہ ریڑھو بݨوا تے لوا گھنو، 10 ویلر کر، 10 ویلر تے ویسے وی اساں پہلے کرݨ دے پئے سے۔ انشاءاللہ ساݙا یعنی کہ دلوں ساݙی خواہش ہے کہ ساݙی گݙی یعنی کہ نا 10 ویلر بݨ ونڄے۔ تاں الحمدللہ، الحمدللہ اساں یعنی کہ نا ہݨ پوری کوشش ہے کہ اللہ تعالیٰ ساکوں آپدے کم دے وچ، آپدے مقصد دے وچ منزل مقصود تک پہنچاوے۔ آمین۔ اچھا حضور، اے اتھوں لا کے نا، اتھوں فریم جیڑھی ہے، اتھوں لا کے تے او اینڈ تک یعنی کہ نویں بݨدی پئی ہے۔ ہاں جی، تاں کچھ ݙینہاں تئیں گݙی دا کم وی کائنی تھیندا پیا ہئی، تے اساں یعنی کہ نا ویسے ویڈیو کائنی بݨائی۔ اچھا جی، اے آیا پئے ساݙا فریم، جیڑھا 0 میٹر نواں فریم آیا پئے، او اے آیا پئے سی، ہیکوں تیار کرݨے، ہیکوں بݨا تے تے ہیکوں رکھݨے اتے۔ ماشاءاللہ۔ چیک کرو فریم۔ اچھا، ساکوں دوست اے مشورہ ݙیسو کہ ریڑھو اساں گݙی تے پاؤں کہ نہ پاؤں؟ جیڑھے دوست بھرا ݙیکھݨ والے ہن نا، ساکوں یار مشورہ ݙیسن کہ ریڑھو ٹھیک ہے کہ کائنی، کیونکہ کچھ دوستاں کوں اساں ݙٹھے او پاتی ودن، لیکن تہاݙی رہنمائی تھی ویسی تاں ساکوں یعنی کہ نا ٻہوں اچھی انفارمیشن we مل ویسی، ہک معلومات مل ویسی بھراواں دے طرفوں کہ ساݙے بھراواں دا یعنی کہ نا کمنٹ اچ کیا ہے۔ اے جناب ساݙی ہیرا کھڑی ہے، اتھیں لکی کھڑی ہے، ترپال تے سٹا کھڑے جناب دے اتے، ٻئے کے لکائی کھڑے ہیں۔ حالی لک ونڄ توں، تیکوں ہک انگے کڈھیسوں۔ جیلے تیکوں یعنی کہ نا ملتان گھن تے ونڄݨا ہوسی۔ فائنلی ویور، کم تھوڑا ہئی تے کم ٻہوں زیادہ تھی ڳئے۔ چوک میتلے وی ایویں ہئی، کم تھوڑا ہئی تے زیادہ تھی ڳیا ہئی۔ ٹھیک ہے، اے باقی ٻاہر مین روڈ ہے سئیں، اے ملتان روڈ ہے، ایں سائیڈ والا۔ اچھا، تے ایں سائیڈ تے یعنی کہ نا رحیم یار خان، صادق آباد، ماچھی گوٹھ، اے روڈ یعنی کہ اݙے ویندا پئے، احمد پور شرقی ویندا۔ تے اے سارے استاد صاحبان کھڑن سے۔ اڄ دی ویڈیو دے وچ بھرا کوں ݙیو اجازت، ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔